خىتاي بۇداقى مۇشۇ تەشۋىقاتتا ئۆزىنىڭكى مۇشۇ ۋىرۇسقا قارشى ئالغان پۈتۈن قاتتىق قوللۇق بىلەن ئېلىپ بارغان تەدبىر چارىلىرىنى بىر غالىبىيەت دەپ كۆرسىتىۋاتىدۇ. ھەمدە دۇنياغىمۇ تەۋسىيە قىلىۋاتىدۇ. چۈنكى مۇشۇنداق قىلمىغۇچە بۇ كېسەلنى ئالدىنى ئالغىلى بولمايدۇ. قارا، بىز بىر قانچە ئاينىڭ ئىچىدە بۇنىڭ نەتىجىسىنى كۆردۇق ۋە تەدبىرنى ئالغاچقا، ھازىر مانا ۋىرۇسلارمۇ، ۋىرۇسقا يۇقۇمغان ئادەملەرمۇ ئازىيىۋاتىدۇ. بۇ ئەسلىدە خىتاينىڭكى ھازىرقى تۈزۈمى بىلەن مۇناسىۋەتلىك دەيدۇ. يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ، كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ بۇ تۈزۈمى باشقا دېموكراتىيە دۆلەتلەردىن تېخىمۇ ئەلا دېمەكچى. چۈنكى بۇ دېموكراتىيە دۆلەتلەردە مۇشۇ ۋىرۇسقا قارشى بىر تەدبىر چارىنى تاپالمىغانلىقى ياكى تاپسىمۇ نېمە، ئاستا بولۇپ قالغانلىقىنى ۋە بەرىبىر خىتايدىن ماسكا، دورا، ئۇ بۇ ئېلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ تۇرۇپ، بۇ ئەسلىدە خىتاينىڭكى مۇشۇ رېژىمى، تۈزۈمى، ھەممىسى مۇشۇ غەربنىڭكى دېموكراتىيە دۆلەتلەردىن ياخشى بولغانلىقىنى جاكارلاۋاتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش مىسالغا شىمالىي كورېيە دۆلىتىمۇ شۇنداق. يەنى خىتاينىڭ تۈزۈمىگە ئوخشاپ كېتىدىغان بۇ خىل دىكتاتورلۇق بۇ دۆلەتلەرنىڭكى ئۆز ئالاھىدىلىكى مۇشۇنداقتۇر بۇنىڭ. ئەسلىدە بۇ خىل تۈزۈم يالغۇزلا نېمىدە ئەمەس، يەنى ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتىندە ياشانمايۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ 1918، مۇشۇ ئىسپانىيە گىرىپى پۈتۈن مۇشۇ غەرب دۆلەتلەرگە يېيىلغان ۋاقتىدا، خىتاينىڭكى شەنشى ئايالىتىندە، يەنى ئاشۇ ۋاقتىدىكى نېمە باشلىقى يەن شىشەننىڭكى ۋاقتىدا، باشقۇرۇۋاتقان ۋاقتى، يەنى 1918 1-ئاينىڭ 5-كۈنى شەنشىدىمۇ مۇشۇنداق بىر ۋەبا، يەنى چاشقاندىن يۇقۇلغان بىر كېسەلنىڭ ئۆپكە، يەنى ئۆپكە يوللىرىغا تەسىر يەتكۈزۈپ، ئىنسانلارنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولغان ۋەبا كېسىلى پەيدا بولغان. شۇ ۋاقتىدىمۇ مۇشۇ 1-ئايدا باشلىدى، 3-ئاينىڭ ئوتتۇرىلىرىغىچە بۇنى يوقىتىۋەتكەن. يەنى يەن شىشەن قانداق يوقىتىۋەتتى دېگەندە، ھازىرقى شۇ خىتاينىڭكى قىلغاندەك، پۈتۈن ئىنسانلارنى ئۆيگە سولاپ، پۈتۈن يوللارنى كېسىپ، ھېچكىمنى تالاغا چىقارغۇزماي، قورسىقى ئاچسا يېگۈزمەي، سۇساپ كەتسە ئىچكۈزمەي، نېمە بولسا بولسۇن، مۇشۇ ئادەملەرنى مۇشۇ كارانتىناغا ئېلىپ، تەجرىت قىلىپ، مۇشۇنداق ئۆلسىمۇ، يەنى ئاشۇ ئۆزىنىڭكى جايىدا ئۆلسۇن دېگەندەك، ئاشۇنداق قىلغان. شۇنىڭ بىلەن بۇ چاققانلا ھەل قىلىۋەتكەندىن كېيىن، نۇرغۇن بۇ خىتايلارمۇ يەن شىشەننىڭكى قانچىلىك نوچى بولغانلىقىنىمۇ ئاشۇنداق كۆرسەتكەن. ئاشۇنداق دەپ، ئۇنى ماختىغان. ئوخشاشلا مىسالغا 1970 ۋە مۇشۇ 1970 ۋە 1980نىڭكى بېشىدىمۇ شەرقىي تۈركىستاندىمۇ نۇرغۇن ۋەبا كېسىلى بولدى. ۋەبا كېسەل بولغان چاغدىمۇ يوللارنىمۇ كېسىۋەتكەن، توختاتقان، ھەممە ئادەمنى تەجرىت قىلىۋەتكەن. نۇرغۇن ئادەملەر، ئۇيغۇرلار بۇ سەۋەبنىڭ نېمە دەپ بۇنداق چەكلەيدىغانلىقىنىمۇ چۈشەنمەيتتى. چۈنكى مۇشۇ كېسەلنىمۇ مەخپىي تۇتقان گەپ. يەنى مۇشۇنداق بىر كېسەل بار ئوتتۇرىلىقتا، سىلەر دىققەت قىلىڭلار دەپ خەلقىگىمۇ دېمەيدۇ. خەلق يۇقۇپ ئۆلگەن بولسا ئۆلدى كەتتى. مىسالغا خىتايدا يەنە مۇشۇ كولېرا دېگەن بىر كېسەل، يەنى شەرقىي تۈركىستاندا ئاشۇ ئۆز ۋاقتىدا ئىككىنچى نومۇرلۇق كېسەل دەيدىغان كېسەلمۇ، ئۇمۇ يۇقۇملۇق كېسەل، ئۇمۇ نۇرغۇن ئادەملەرنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولدى. ئۇنىمۇ ئاشۇنداق كېسەلنىمۇ يوشۇرۇپ تۇتتى ۋە ھەم نۇرغۇن ئادەملەرنى تەجرىت قىلىپ، مۇشۇ كارانتىنغا ئېلىپ، يوللارنى كېسىپ دېگەندەك، ئۆيلەرگە سولاپ دېگەندەك، ئۆيدىن چىقارغۇزمىغاندەك، مۇشۇنداق قاتتىق قوللۇق بىر سىياسەتنى ئېلىپ باردى. ئەمدى غەرب دۆلەتلەردىمۇ بۇنداق ئەھۋاللار بولىدۇ. بۇ كارانتىنا دېگەندىن كېيىنلا بۇنى ئەمدى مۇشۇ ئىنسانلاردىن يىراقلاشتۇرۇش دېگەن گەپ. بۇ ھەم تېببىي جەھەتتىن بۇلارنى دوختۇرخانىغا ئېلىپ، ئايرى-ئايرى ئۆيلەردە داۋالاش. يەنە بىرسى بولسا مۇشۇ جەمئىيەتتە ھەممىسى ئۆزىنىڭ ئۆيىگە ئولتۇرۇپ قېلىش. پەقەت بۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە مۇشۇ ئۆيدە دوختۇرخانىدىكىلەرنى زاتەن داۋالايدۇ بۇلارنى. ئۆيدە قېلىپ قالغان، يالغۇز قېلىپ قالغانلارغا يەنە خىلمۇ خىل ياردەملەرنى قىلىدۇ ئەمدى. نېمە كېرەك بولسا، ئۇلارغا ياردەم قىلىدىغان ئۇ بۇ. خىتايدا بۇنداق، مۇشۇ ۋۇخەندە بۇنداق قىلغانلىقىنى كۆرمىدۇق. نۇرغۇن مۇشۇ ئوتتۇرىغا چىققان، ئېقىپ چىققان مۇشۇ ۋىدېئولاردىمۇ خىتايلارنىڭ قانداق قىينىلىپ كەتكەنلىكىنى، بىنادىن ئۆزىنى ئاتقانلارنىڭ ۋە بىنادىن ھېلىقى رەختلەرنى بىر-بىرسىگە باغلاپ، ئاشۇ ئۆزىنىڭ ئۆيىدىن قېچىۋاتقانلىقىنى ۋە پۇل بولسىمۇ ھېچ ئىشقا يارىمايدىغانلىقىنى، پۇللىرىنى ھەممىنى چېچىپ تاشلاپ، بۇ قانداق دېگەن پۇل، پۇل بولسىمۇ ھېچ ئىشقا يارىمايدىكەن دېگەندەك، ئاشۇ ھالغا ئەكەلگەن. يەنى خىتاينىڭكى تۈزۈمىدە ئىنسانلارغا قارىتا مۇنداق بىر نېمە يوق. بىر قانۇن ماددىلىرىدا، سىياسىي باشقۇرۇش تۈزۈملىرىدە ئىنسانلىققا قارشى بىر نېمە، كۆڭۈل بۆلگەن مۇنداق ماددىلار ۋە سىياسىتى يوق. ئەمما غەرب دۆلەتلەردە بار. بۇنى قانداق كۆرەلەيمىز دېگەن ۋاقتىدا، ھەر دۆلەتنىڭ بىر ئاساس قانۇن بار. بۇ ئاساس قانۇندا ئەگەردە ھۆكۈمەتكە قارشى، كى ھۆكۈمەت كۈچلۈك بولىدۇ، ھۆكۈمەتكە قارشى خەلقنى قوغدايدىغان بىر قانۇن بولسا، ئۇ باشقا بىر تۈزۈم بولىدۇ. ئەمما خەلقىگە قارشى ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئاساس قانۇن بولسا، ئۇ دىكتاتورلۇق بىر دۆلەت بولىدۇ. ئەسلىندە دۆلەتنىڭكى ھاكىمىيەتنى قۇرغانلارنىڭ تۈزۈمىنى قوغدايدىغان ماددىلار بولۇشى لازىم. يەنى شەخسلەرنى ياكى بىر پارتىيىنى، يالغۇزلا بىر پارتىيىنى قوغدايدىغان مۇنداق بىر ئاساس قانۇنلار بولماسلىقى لازىم. چۈنكى بۈگۈن سەن باشقۇرالمىساڭ، ئەتە بىرى كېلىپ باشقۇرسۇن. يەنى تۇغۇلغاندىن بېرى بىر پارتىيە يادا بىر ئائىلە، مىسال، خىتايدىكى سۇلالە تارىخلار ئاشۇنداق بىر ئائىلە باشقۇرىدۇ. ھازىر بىر كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ كوممۇنىست پارتىيەنىڭكى يالغۇز باشقۇرۇش سالاھىيىتىنى ۋە بۇ ھەقنى قوغداپ قېلىش ئۈچۈن ئاساس قانۇنلار نورمالدا مۇشۇ پارتىيىنى قوغدايدۇ. مىسالغا، خىتاينىڭكى مۇشۇ قانۇن چىقىرىدىغان ياكى قانۇنىي جەھەتتىن ئەرك، يەنى ئەڭ كۈچلۈك بولغان ئورگان خەلق مەجلىسى. ئەمما خىتايدا ھازىر كوممۇنىست پارتىيىنىڭ يېتەكلىكىدىكى خەلق، نېمە، خەلق مەجلىسى دەيدۇ. ئۇ سىياسىي كېڭەشقۇ زاتەن ئۇ بېقىنغان بىر نېمە، بىر تەشكىلات ياكى يىغىن ئەمدى. 3-ئايدا، نېمە، ھەر 3-ئايدا ئېچىلاتتى، بۇ دا ئېچىلالمايدىغان ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ ئۆزىنىڭكى ئىنسانلىققا قارشى ئېلىنغان تەدبىرنىڭ نەتىجىسىندە كېسەلنى توختاتقان بىلەن، بۇ غەربلىكلارنىڭكى توختىتالمىغانلىقىغا قارشى توغرا بولالمايدۇ، يەنى خىتاينىڭكى. چۈنكى بۇ جاھاندا يەنە نەتىجىدە ئىنسان بار. ئىنساننى ياشاتماي تۇرۇپ، ئۇ ھاكىمىيەتنى قانداق ياشىتىدۇ؟ شۇنىڭغا خىتاينىڭكى ۋاقتىنچە بىر بۇ غالىبىيەتنى دەرھاللا ئۆزىنىڭكى تۈزۈمىنىڭ دۇنيا بويىچە ئەڭ ئېسىل بولغانلىقىنى دەلىل قىلىش ۋە ئۇنى ئوتتۇرىغا چىقىرىش، مەنچە بىر ۋاقتىنچە بىر گەپ سۆز. ئۇزۇن داۋام قىلمايدۇ دەپ ئويلايمەن.